هغه پکې انفورچونیټلی بس هغه بجلی لاړه پکې بیا. بس سجی تاسو هوست شوي اوس. کسان لاګین دینه مخکې کسان ډېر خو نو نو سر ډېر مخکې کسان کم اوس زیات شو. یو دغه د کسان د لږ دغه شي نو هغه ته دعا کوو د قاسم ته هم او د هما ته هم مونږ د دې په غیر موجودګي کې مونږ دعا کړې وه خو لاست ټایم د دې چې انکل وفات شوی صحیح دی سر. کسان د راشي که نه جاین دکي قاسم نه جوړ کړي سر جی. قاسم خو نه جاین کوي. قاسم خو کزن ډیت شوی دی خو ما ته میسج کړی و. دین علاوه ما ته دا وښیي چې ستاسو چې کوم اساینمنټ دی ریسرچ اساینمنټ هغه سټیټس څه دی. ما ته یو کس وکیل جی سر خپل سټیټس ما ته راکوئ ټوله. سر جی څنګه چې تاسو پته ده الریډي تاسو ما ایمیل چې کوم کړو هغه کوېشنیر لحاظ له هغه کوېشنیر هغه باندې تاسو ما اوکې در کړو چې بالکل ډیټا کلیکشن سٹارټ کړئ. جی سر ډیټا کلیکشن وشو. هغه ما ته زه تاسو ته اوس پرې خیمه چې ما ته چا خپل دغه سینډ کړي دي. یو تاسو سینډ کړي دي. جی سر. یو قاسم سینډ کړي دي. یو جواد سینډ کړي دي او یو راته هما یو ټاپک کو بیا چینج کو بل ټاپک کې واغښتو او یو راته بیګا ما ته شاهد حسین چې کوم دی کمرس کالج والا چې کوم لیکچرر دی هغه سینډ کړي دي. جی سر. دینه علاوه ما ته چا هم خپل ټاپک ډسکشن نه دی کړی. چیر موږ سټیټس کم ځای کې دی او کم ما ته چا خپل پروګرس نه دی شو کړی. جی وکیل ستا ډیټا کلیکشن. جی سر. سر ډیټا کلیکشن شوی دی سر الریډي سر او هغه باندې اوس موږ تاسو چې کوم پروسس لګیا د دغه ایموس بس زه هم صرف انتظار دغه ته چې کله ډایرکټ انډایرکټ راشي سر. ډایرکټ ځکه چې هغه کې د هغه کې میډیشن سر میډیشن مودریټ هم دی او میډیشن هم دی سر. وشي ان شاء الله بس کور وشي. جی سر. هغه شي ما چیک نمبر 4 به وشي بیا فردر انا هغه ته ډسکشن هغه ته وځو سر. ٹھیک شو. نیکسٹ ډسکشن کنکلوژن ده سر. عبدالقهار صفی. جی سر زموږ بس د سیم کنډیشن د زدي میډیشن انالیسس ته ویټ کوم سر. زموږ میډیټینګ ویریبلز دی پکې نور کوېسچنیر او ډیټا کلیکشن زموږ په خپل اورګنایزیشن باندې وغه مې کړه دی او یې تاسو ما سره ډسکس کړو ما ته یاد دی. بس سر صرف د ډایرکټ اینڈ ډایرکټ انالیسس موږ نه وکړو زموږ په فائنل شي سر. صحیح شو. گور سلیمان. گوہر سلیمان. وعلیکم السلام. او بھائی سیٹرڈے کو تو آپ ویسے بھی غائب ہوتے ہو. جی سر وہ سر کلاس جو 11 بجے ہوتی ہے سر میرا آف 2 بجے ہوتا ہے سر. یار تو سیٹرڈے کو کم از کم تھوڑا سا وہ ریلیکس لیا کرو نا. باقی ڈیز میں اپنی وہ کرو نا. اب تو سیمسٹر بس ختم ہو گیا ہے. جی جی سر. لیکن یہ تو آپ کو سٹارٹ میں ہونا چاہیے تھا کہ آپ خیر ہے منڈے ٹیوزڈے وینسڈے تھرسڈے فل رکھتے فل لوڈ رکھتے اور اپنے سیٹرڈے کو ریلیکس رکھتے ہیں. سر اصل میں میری کلاسز ہوتی ہیں نا بالکل یہ 11-12 بجے میری کلاس ہوتی ہے. میری کلاس ختم ہوتی ہے 1:30 تک. تو یہی تو میں کہہ رہا ہوں نا. جی سر. اتنا ریلیکسیشن تو ٹیچنگ میں دیتے ہیں سر. کدھر پرائیویٹ انسٹیٹیوٹ والے نہیں دیتے نا سر. پرائیویٹ انسٹیٹیوٹ کو اگر آپ کہو کہ میں منڈے ٹیوزڈے وینسڈے تھرسڈے فرائیڈے سارا لوڈ اٹھاؤں گا لیکن سیٹرڈے کو مجھے ریلیکس رکھو. جی سر. نہیں مانتے. نہیں سر اس طرح وہ نہیں کرتے لیکن سر میں ریکارڈنگ سے میں پھر وہ کر لیتا ہوں کام. اچھا ٹھیک ہے. جی جی آپ کا کہاں تک پہنچا آپ نے ٹاپک تو کلاس میں میرے ساتھ ڈسکس کیا تھا. میں نے سر وہ کیا تھا میں نے اس پہ کام بھی سٹارٹ کیا ڈیٹا کلیکشن انشاءاللہ ہو رہی ہے سر. میں آپ کو سر انشاءاللہ میرا کمپلیٹ ہو جائے گا 26 تک انشاءاللہ میں آپ کو کمپلیٹ پیپر انشاءاللہ یا 27 تک میں انشاءاللہ سینڈ کر دوں گا کمپلیٹ. اچھا میں آپ کو ایک بات بتاؤں کویسچنیئر میں آپ لوگ مجھ سے ٹھیک ہے ہیلپ لے سکتے ہیں لیکن
یہ ایک ایک چیپٹر مجھے ای میل کرنا یہ بالکل بھی ٹھیک نہیں ہے. مجھے کمپلیٹ ریسرچ پیپر, کیونکہ آپ لوگ بچے نہیں ہیں, پی ایچ ڈی لیول ہے آپ لوگوں کا سب کا. مجھے جو میں نے آپ لوگوں کو یہ پرمیشن دی تھی کہ فرسٹ 3 چیپٹر آپ مجھے سینڈ کر سکتے ہیں تاکہ میں دیکھ لوں, اور جی سر فرسٹ 3 کے بعد مجھے کمپلیٹ ریسرچ پیپر چاہیے. ٹھیک ہے سر انشاءاللہ سر. اور میں ایک ایک چیز دیکھوں گا, جس طرح میں نے آپ لوگوں کو یاد ہے آپ لوگوں کے ایگزام کے پیپر سب کے پلیجرزم 2-3 دفعہ میں نے 10 گھنٹے لگائے تھے صرف پلیجرزم چیکنگ پہ. بالکل سر. ٹھیک ہے. حمید اللہ. یس سر. سر حمید جی روان نوې څه ټیسټ او تا ماته میسج نو کړی سر. سر جی اوس هم روان یم ګاډي کې ناست یم. زه ته ټیسټ ورکستا هو جنوین پرابلم دی او دا سیټرډے سنډے هو ټیسټونه سٹارټ شوي دي او نن زما خیال کې ټول Yes, پی sir. پی کې ټیسټونه دي. سر جی ما میتھډالوجي کې راته یو دغه پاتې دی ماډل جی دا هغې پورې مې کړی دی, بس هغه هم لږ پاتې دی چې واپس لاړ شم انشاءالله به کمپلیټ شي. ٹھیک شو, صحیح ده. او جی بس دا ٹھیک شو دا. او اسرار. السلام علیکم سر. وعلیکم السلام. سر گور سلیمان آپ میوٹ کر دے اپنا مائک. جی سر. اسرار ته چرته بس سټاپ باندې ولاړ وې که نه څه؟ سر زه کور یم سر, کور کې نشم. وی آر ویټینګ سر. نه سر دا ما خو 11 بجې باندې 11 بجې سره زموږ کلاس ختم شو کنه ډاکټر امنا والا. ډاکټر امنا کلاس وکنه او سر بالکل او سر. سر ما ځکه 11 جی سر 30 ته کو بالکل سر. څنګه سر زما پیپر به ان شاء الله سر 30 ته ان شاء الله سر مکمل شي. ته خو ظالم ته په میاش کې ریسرچ پیپر پبلش کړي نن چې استاد د سپیډ روان کړي. اصل کې سر زما خپل باندې سر په دې ټاپک سلیکشن کې سر لګ دغه شو مګنه نو سر زما انټروډکشن شوی دی, ټیچر روم سره شوی دا, کوېسچنیر هم سر لګ شوی دی. نو ان شاء الله سر 30 ته زما پیپر مکمل شي او سر په ډیټا باندې لګیایم کنه. تاسو سر کوم کار کوئ زما د پر سر د فرست ایکسپیرینس وو. نو سر زه بیا په یوټیوب کې سر ګورم ام ایس یوټیوب کې ضرورت نشته چې کوم طریقې سره زه کوم یوټیوب کې نشته دی. یوټیوب تاسو ما ګورم سره هم بیا ګورم نو سره شپه بیا ناشم سره کنه. تک د سټډر سیمز د کوستر تاسو نو په دې وجه باندې سر 30 د ان شاء الله سر زما پیپر مکمل شي. تاسو به سر میل کوم ان شاء الله. رزلټ ټیک ته ان شاء الله. جواد. جی سر. سر بس تقریباً کمپلیٹ تھے او بس پلیجرزم پاتے تھے سر. او انالیسس کړی دي. جی سر بالکل سر, وہ ہمیں فرائیڈے تک کمپلیٹ کرو او بس منڈے نو پلیجرزم سٹارٹ کوما. صحیح ده, ټیک ته انشاءاللہ ستاسو ته نیکسٹ ویک میں بھی سبمٹ کوما. ټیک ته انشاءالله که خیر ده انشاءاللہ سر. انالیسس کو ما ته پته راته تاسو ایشو نشته ځکه ته موږ زوړ سټوډنټ پاتې او ارڅ تا کړی دی الته کې په خپل باندې. جی سر بالکل سر. ٹھیک شو. محمد سلیمان. السلام علیکم سر جی. وعلیکم السلام. سر څنګه چې صحت هم ښه. سر زما د ایم ایس ریسرچ وو نو هغې نه سر د پیپر ته ما نو جوړ کړی نو په هغې باندې سر زه لګیم انشاءالله د چې کوم تاسو ټایم راکړی انشاءالله هغې نه مخکې به انشاءالله سبمټ کوم تاسو ته. ما ته یو منټ راکړې. جی سر. زه تاسو سره خبرې کوم یو منټ. ها اوکې. سر جی. سر
हेलो जी, मोहम्मद सुलेमान. جی سر تو ها. نو سر هغه کې زما چې کوم د ایم ایس ریسرچ وو نو هغه نه ما پیپر نو جوړ کړی ان شاء الله اوس ته پیپر جوړوم نو سر په هغه کې زه لګیا یم نو ان شاء الله بیفور تا ام اس کم زنو زما سر اکرا نه وو خاصم یونیورسيټي نو. جی جی په سر سر څه د کار کړو؟ ما اسسمنٹ اف فیکلټی سیټیسفیکشن ریګارډینګ پرایویټ سیکټر یونیورسيټیز اف خیبر پختونخوا باندې سر کار کړو. ٹھیک شو. او انالیسس جی وغیرہ دی کړي کنه دي ګری کاله او پاتې. هغه کې سر شوی دی هر څه پکې شوی دی بس اوس راته صرف هغه پیپر صحیح طریقې سره جوړول دی نو پاره باندې سر لګیا یم. بس پیپر صحیح طریقې سره جوړ کړ ګوره دا هوتا الریډي جوړ کار اوچت کړي دي کنه. او سر پاره کې ما هر څه کړی دي. ها او جی او نو ان شاء الله تاسو سره به سره شیر کوم. زه ټیک ته صحیح ده. جی سر. ګورس محمد سلیمان او ناصر علي. السلام علیکم سر. وعلیکم السلام. جی ناصر علي خان صاحب. سر په پیپر کار سٹارټ دی او ان شاء الله درې څلور ورځې کې به کمپلیټ شي. ٹھیک ده. او جی او ما په کووډ 19 باندې یو ټاپک اغشتو. ټیک شو. هغه باندې کومای دا یو لیټیسټ ټرند روان دی نو ما پای باندې کړی دا ما ټاپک دی امپیکټ اف کووډ 19 on employees mental health and performance in public sector health institutes. کووډ 19 د پس سره معیار کړي. جی کووډ 19 د کم انډیکیټر راغشتي دي. پوه نه شوم جی. کورا امپیکٹ آف کووډ 19 آن mental health and performance of employees جی. ٹھیک شو. mental health خو شته سکیل پرفارمنس سکیل شته. کووډ 19 د څنګه معیار کړي. کووډ 19 چې آی سره چې زموږ دا څنګه افیکټ کیږي په انسان کووډ 19 چې دی اتم معیار کې په سبانه تاسو معیار پیژنه او جی او ها سکیل کوېسچنیر د دې وسنګ کوېسچنیر ته کې ډیولپ کې دی بجی دې سره چې کوم لیټیسټ اوس دونه دغه چې راو چې کیسز په کوم حساب باندې کیږي هغه سره چې د سونه خلک افیکټ کیږي. ناصر علي خان صاحب تاسو غلط روانه کنا. جی جی تاسو زما کوېسچن باندې زما خیال نه پوها. جی تاسو د کووډ 19 افیکټ ګوره په منټل هیلث او پرفارمنس اف د امپلایز اف هاسپټل سټاف ګوره کنه. او جی او ټیک شو چې کوم پیرامیډیک او میډیکل سټاف ته دی باندې ګوره. جی جی اوس په دې باندې ته کووډ 19 به ته په کم انډیکیټر معیار کې څنګه به ته ګوره. کووډ 19 کې به ته څه اخلي. سر زه په کوېسچنیر چې دی هغه بل نور چې مخکې په دې کوم ریسرچ شوی دی په ګورم دا درته زویم کنه دا خو تاسو لا کار التنن ټوډے 24 اف جنوري. جی جی ټیک شو. اور موږ سره ډیډلاین ما 25 نه بیا لاړو 31 جنوري ته لاړو. او جی تاسو به اوس ډیټا کلیکټ کوئ او بل دا چې کووډ 19 چې دی دا د دې خپل انډیکیټرز دی باغې به معیار کې. کووډ 19 څه شته تاسو کووډ 19 چې دی فیر اف کووډ 19 دی دا. جی جی فیر اف کووډ 19 کوېسچنیر دی. زما په اوس 2020 کې پیپر راغلی دا په دې باندې امپیکټ فیکټر. جی سر تاسو شته سر تاسو په دې باندې زما پیپر راغلی دا اوس او درې څلور پیپر ان پروسس هم دی په دې روانه دی ایریا باندې. نو دا زر تر زرو کې تاسو ما سره ډیسکس کړي هم نه دی. ایون دا چې ځکه مارکیټینګ او فاینانس ما ته دا خبره و کې اټس اوکے خو دا اچ ار سټوډنټ چې ما ته دا خبره کوي زه خو یقین نه کوم په دا غیر ریزن دا دی چې ما فزیکلی چې کله زمونږ کلاسز ما خ ډیټیل کې ډسکشن کولو در سره
چې بیا آنلاین کلاس شو هغه کې هم ما ایچ آر ولته کلیر کټ ویلو چې تاسو سره زه کمپرومایز نه کوم ٹھیک شو جی ځکه چې زما 2 کلاسز دي ایچ آر سره جی او د ایچ آر سټوډنټ چې زمانه په هغه 2 کلاسز کې څه اون کړلو نو بیا خو زه کمپرومایز نه کوم تاسو ما سره نه ټاپک ډسکس کړی دی دا شیزونه ټول کمپلیټ کې زر تر زر څومره چې زر ګوره ستاسو اوس چټیانې دي کنه او جی فل ټایم چټیانې دي جی جی او 1 فبرवरी پر چټیانې دي او جی تاسو خو بیا خو کافی ټایم دی ٹھیک شو جی سر خو کافی ټایم دی در سره فل ټایم ورک کینا دا شیزونه کمپلیټ کړئ ٹھیک شو جی ٹھیک شو ٹھیک شو جی ارشد اقبال سر جی یہ کوشچن ہے سر جی سر د لټریچر ریویو کې مونږ مطلب زه یو دو ویریبل پس ګرځیدم سر دا غي ریلیشنشپ کتو چې یاره دا غي لټریچر ریویو شته کړی شته سر ډیر وګرځیدم تقریبا د درې سلو دي هم ګرځم پس خو ما هغه سیم کم زی تتلې پکتیا تتلې ننګرهار دا ایمرالد ننګرهار زرته هغه ته زه ګرځم ورپسې سر ګوګل سکالر ته لاړ سر هغه کوم پریویس سټڈی چې شو کتل چې کوم د سیم ویریبلز باندې شوی یا دا غي فائنڈنگ میں کتو سر دا غي کنکلوژن میں کتو سر اس کا ایک طریقہ بتاتا ہوں جی سر آپ کو جب آپ شارٹ کٹ دیکھتے ہیں کہ مجھے ٹاپک کو دیکھ کے مجھے مل جائے گا سم ٹائم ایسا ہوتا ہے کہ آپ اسپیسیفک وہ ریسرچ پیپر کے ٹائٹل میں وہ آپ کو شو نہیں ہوگا لیکن اس سے ریلیٹڈ کام ہوگا لیکن جب آپ اندر کی سٹوری پڑھیں گے اندر کی سٹوری جب آپ ریڈ کریں گے تو اس سٹوری سے اندر سے ہی آپ کو کہانی نکل آئے گی آپ کو یہ کیا کہتے ہیں سپورٹ مل جائے گا میرے ساتھ پی ایچ ڈی میں بھی اس طرح سے ہوا تھا جب میں کام کر رہا تھا تو یہ جو تھا اس پہ 2012 میں فرسٹ سٹڈی ہوئی تھی اورسیو لیڈرشپ پہ 2012 کے بعد کوئی سٹڈی نہیں ہوئی تھی تو میرے لیے اتنا مشکل بنا ہوا تھا لٹریچر کو فائنڈ آؤٹ کرنا میں نے اب میرے جیسا بندہ کہ مجھے ڈیجیٹل لائبریری جو ہے وہ فنگر ٹپس پہ یاد ہے کہ کہاں سے مجھے سرچ کرنا ہے آرٹیکل کہاں سے مجھے آرٹیکل ملیں گے یہ تو چھوڑ میرے کو جو فارن فرینڈس تھے یو ایس یو کے آسٹریلیا وغیرہ میں جن کو وہاں وہ تو ڈیولپ کنٹری ہے وہاں پہ تو ڈیجیٹل لائبریری ہر طرح کے ڈیٹا بیس کی اسٹوڈنٹ کو ایکسیس دی جاتی ہے یہ ہمارے پاکستان میں تو یہ تھرڈ ورلڈ کنٹریز جو ہیں ہم لوگ ہمیں تو بس یہ شکر ادا کرتے ہیں یہ scienceHub.com کا شکریہ ادا کرو کہ اس نے ہمیں بہت ساری ایکسیس دی ہے آلدو یہ ہے اللیگل لیکن فار تھرڈ ورلڈ کنٹریز یہ لیگل ہے جس طرح آپ دیکھیں اب فارن چلے جائے وہاں پہ آپ ونڈو کی سی ڈی یا کسی سافٹ ویئر کی سی ڈی جو ہے وہ آپ پرچیز نہیں کر سکتے آپ رجسٹر سی ڈی پرچیز کریں گے اور وہ بھی مور دین $1,000 آپ یہاں پہ پشاور میں آپ کو 20 سے لے کے 30 روپے میں آپ کو ونڈو کی سی ڈی بھی مل جاتی ہے بے تحاشا سافٹ ویئر کی سی ڈی بھی مل جاتی ہے تو ہمیں تھرڈ ورلڈ کنٹری کے لیے ہمیں کچھ نہ کچھ رعایت ہے تو میں وہاں سے ادھر سے وہاں فارن جو فرینڈس ہے ایون انہوں نے مجھے اپنا جو ایکسس ہے وہ دی تھی ایون سلیمان کو پتہ ہے ایچ ای سی میں میرے دوست ہیں انہوں نے مجھے ایچ ای سی کی پرسنل ایکسس دی تھی جو عام بندہ فیکلٹی والے ان کو ایکسس نہیں کر سکتے صرف ایچ ای سی والے ایکسس کر سکتے میرے پاس وہ ایکسس بھی تھی ایچ ای سی کی میں نے اتنی ساری چیزیں ادھر سے فائنڈ آؤٹ کی تھی تو یہ سٹوری جو ہے وکیل آپ کو آرٹیکل کے اندر سے ہی ملے گی اگر آپ کہتے ہیں کہ میں آپ کو تھوڑا سا آپ لوگوں کو ایک شارٹ کٹ طریقہ بھی بتا دیتا ہوں اگر آپ کہتے ہیں کہ یار میں یہ سارا آرٹیکل پڑھوں گا میرے پاس ٹائم اتنا نہیں ہے تو اس کا ایک آسان طریقہ یہ ہے کہ جس ٹاپک کو آپ کام کر رہے ہیں جس ریلیشن شپ پہ آپ کام کر رہے ہیں جن ویریبلس کے ریلیشن شپ پہ کام کر رہے ہیں آپ صرف وہ ویریبل کنٹرول ایف پریس کر لیں اور اسی آرٹیکل کے اندر ہی آپ انٹر کرتے جائیں آپ کو جہاں جہاں پہ اس ویریبل کی ڈسکشن ہوئی ہوگی وہ آپ کو خود ہی شو کرے گا تو وہاں سے آپ پیک کر سکتے ہیں یہ ایک آسان طریقہ ہے یہ کوئی نہیں بتاتا لیکن میں اس لیے بتا رہا ہوں کہ آپ لوگوں کو بعد میں پرابلمز فیس کرنے ہیں میں بعد میں جو مسئلے آ رہے ہوں گے اس سے جان چھڑانے کے لیے میں ابھی یہ کر رہا ہوں تاکہ مجھے اگر کوئی اسٹوڈنٹ کہے گی
کوئی کہے گا کہ مجھے سر یہ پرابلم ہے تو میجر پرابلم سالو ہو چکی ہوں گی اور مائنر پرابلم جو ہے وہ رہتی ہوگی, وہ پھر ٹائم ٹو ٹائم ہم ڈسکس کرتے رہیں گے. اوکے سر جی, تھینک یو سر. اوکے, شاہد حسین صاحب, شاہد حسین جی سر. جی سر. آپ کا ای میل مجھے آ چکا ہے. جی سر. Determinants of non-performing loans and its impact on banking sector of Pakistan. ٹھیک ہے, آپ کے یہ 8 پیجز کا ہے. اچھا ایک کام آپ لوگ کریں, یہ ریسرچ پیپر میں ٹیبل آف کانٹینٹس جو ہے یہ نہ ایڈ کریں, یہ تھیسس نہیں ہے, یہ ریسرچ پیپر ہے سب جتنے بھی اسٹوڈنٹس ہیں. اور ایک چیز اور یاد رکھیں شاہد حسین صاحب, جی سر. آپ اپنا جب میں کوشچن پوچھوں تب مجھے آپ نے پھر ان میوٹ کرنا ہے, فی الحال آپ میوٹ کرو ان کو, مائک کو. تو شاہد حسین صاحب اس کی فارمیٹنگ, اچھا لاسٹ ٹائم میں آپ کو بتا دوں پیپر کے حوالے سے کچھ اسٹوڈنٹس نے ایسے فارمیٹنگ یوز کی تھی جو آپ لوگوں کا میٹ کا ایگزام تھا, کہ میں حیران تھا کہ یہ مجھے لگ رہا تھا کہ 5ویں 6ٹھی کلاس کی اسٹوڈنٹس نے یہ ورڈ میں چیزیں لکھی ہوئی ہے اور ان کو یہ سمجھ نہیں آ رہا تھا کہ اس کی فارمیٹنگ بھی ٹھیک کرنی ہے. یار ایک پراپر طریقہ ہوتا ہے ہر چیز کا, ڈاکومنٹیشن کا ایک پراپر ایک فارمیٹ ہوتا ہے. اور آپ لوگوں کو میں بتاؤں کہ آپ لوگ ڈاکومنٹیشن جب کریں گے, ائدر وہ آپ کا ریسرچ پیپر ہے, ائدر وہ آپ کا فائنل ایگزام پیپر آ رہا ہے, ٹائم نیو رومنس 12 فونٹ سائز یہ یوز کرنا ہوتا ہے. جہاں پہ ہیڈنگ ہے اس کو بولڈ کرو, جہاں پہ ہیڈنگ نہیں ہے اس کو بولڈ نہ کرو, اور جسٹیفائڈ ہونا چاہیے. ایسے اسٹوڈنٹس نے پینک دیے تھے اسائنمنٹ جیسے وہ جان چھوڑانا چاہتے ہیں, بس مجھے انہوں نے پینک دیا کہ بس سر دیکھے گا. تو مجھے تو سب سے زیادہ غصہ ان اسٹوڈنٹس پہ آ رہا تھا کہ بینگ اے پی ایچ ڈی اسٹوڈنٹس آپ لوگوں کی ڈاکومنٹیشن ٹھیک نہیں ہے. آگے جا کے آپ کیا اس کو کریں گے, ڈاکومنٹس تو پراپر رکھنا چاہیے. شاہد حسین صاحب آپ نے باقی سارا کام آپ کا انالیسز والا کہاں تک پہنچا ہے؟ سر فی الحال تو جو آپ کے 3 چیپٹر تھے وہ میں نے کر لیے, تو اس میں ابھی ٹائم ہے, فردر بھی اس کو ابھی آگے لے جاؤں گا انشاءاللہ سر. ٹھیک ہے, اس کو کمپلیٹ کرو. اور دوسری چیز یہ کہ وہ یوز کرو, اے پی اے اسٹائل یوز کرو, امریکن سائیکولوجیکل ایسوسی ایشن, چونکہ ہمارے سوشل سائنسز میں پوری دنیا میں اے پی اے اسٹائل ہی چلتا ہے. تو ریفرنسز بھی آپ کی اے پی اے اسٹائل میں ہونے چاہیے, سائٹیشن بھی آپ کے اے پی اے اسٹائل میں ہونے چاہیے. ٹھیک ہے سر. ٹھیک ہے, اچھا جی. دن اس کے بعد سائمہ, جی سر. آپ کا کیا سٹیٹس ہے؟ سر جلدی سے بتاتے جائیں تاکہ میں پھر وہ سیشن کام کر رہی ہوں, انشاءاللہ کمنگ ویک میں آپ کو پیپر سینڈ کروں گی کمپلیٹ. ٹاپک کیا تھا آپ کا؟ سر میرا این جی اوز جو میں نے ٹاپک چوز کیا تھا سر, اس میں ڈیٹا میں مجھے کلیکشن میں مسئلہ ہو رہا تھا. ٹاپک ڈیٹا کلیکشن تو بات کی بات ہے, ٹاپک مجھے بتاؤ. سر میں آپ کو بتاتی ہوں سر. آرگنائزیشنل جسٹس ہے سر, اور این سیکٹر میں ہے جاب سیٹسفیکشن. لیٹسٹ بیس پیپر میں نے 2020 کا لیا ہے سر. آرگنائزیشنل جسٹس اور جاب سیٹسفیکشن, آپ اپنا پورا جی ٹائٹل بتا سکتی ہو پیپر کا؟ جی سر میں بتاتی ہوں آپ کو. بھول گئی ہو اپنا ٹاپک؟ نہیں سر میں بھولی نہیں ہوں سر, میرے پاس ہے, میں بتاتی ہوں. وہ سر لانگ ہے. ریوزٹنگ آرگنائزیشنل جسٹس اینڈ امپلائی جاب سیٹسفیکشن, ا اسٹیک ہولڈر پرسپیکٹیو آف این جی او ان خیبر پختونخوا. سر این جی او کون سے این جی اوز لیے؟ سر میں نے پیس لی ہے سر, اور سر رورل ڈیولپمنٹ لی ہے سر. 3-4 این جی اوز ہیں سر اس میں, کیونکہ میرا کب تک کمپلیٹ ہو جائے گا؟ سر انشاءاللہ کمنگ ویک میں سر. ٹھیک ہے, کمپلیٹ کرو ایز سون پاسبل. ثاقب مشتاق صاحب. السلام سر. وعلیکم السلام.
सर मेरे 3 चैप्टर तो फर्स्ट कंप्लीट है, आपका तो लेकिन सर ईमेल आपने भी आया था मुझे, आई रिमेम्बर, मैंने आपको रिप्लाई भी जी किया सर, था। सर आपने मुझे ईमेल पे जवाब दिया था कि इस पे काम कर लो ना। सर आपने फाइनेंस वालों को 3 चैप्टर नहीं गए थे फर्स्ट 3? फाइनेंस वालों को मैंने 3 चैप्टर दिए थे, बशर्ते ये कि मेरा जो दूसरे टीचर्स ने आप लोगों को रिसर्च पेपर दिए हैं असाइनमेंट में कि नहीं? नहीं सर, उन्होंने हमें नहीं दिए ना। तो अगर उन्होंने नहीं दिए तो फिर मैंने आप लोगों को कहा था कि अगर उन्होंने अलग अलग दिए हैं तो फिर आप लोग 3 चैप्टर करेंगे। अगर उन्होंने कोई रिसर्च असाइनमेंट दी है आप लोगों को तो फिर आप लोग क्या करेंगे, आप लोग इसी को एक्सटेंड करेंगे, रिसर्च पेपर बनाएंगे। ठीक है सर। ठीक है, थोड़ा सा आई नो कि फाइनेंस में डेटा अगर पहले से किसी के पास हो तो ठीक है, अदरवाइज फाइनेंस का डेटा जो है वो तो ठीक है, वो तो घर बैठ के भी कलेक्ट किया जा सकता है, वो तो कोई इशू नहीं। बंदा 1 या 2 दिन दे दे तो सारा का सारा डेटा जो है वो खैर है। मैं ये नहीं कहता कि आप 20 साल का डेटा ले, 5 साल का डेटा लेके फाइनेंस वाले सारे सुन ले, 5 साल का भी डेटा ले ले और उस पर काम चला ले, ताकि आप लोगों को पता चले कि व्हाट इज रिसर्च, हाउ टू राइट अ रिसर्च पेपर और क्या क्या स्टेप्स होते हैं। मैं सिर्फ आप लोगों को ये चीज सिखाना चाहता हूँ। ठीक है, तो नेक्स्ट वीक तक हो जाएगा। सर 3 चैप्टर तो कंप्लीट है, अब अगला जो सारी सिचुएशन है फिर इंशाल्लाह नेक्स्ट वीक तक कंप्लीट करते हैं सर इसको फिर। चलिए इंशाल्लाह। और ज़िले हुमा। जी सर, अस्सलाम वालेकुम सर। वालेकुम अस्सलाम। आपका तो दोबारा आपने टॉपिक चेंज किया था। जी सर, सर टॉपिक सेम है, बेस पेपर चेंज कर दिया था। बेस पेपर चेंज किया था क्योंकि लास्ट वाला जो बेस पेपर था वो जर्नल मैंने जर्नल ये अच्छी कैटेगरी का है। जी सर। आपका क्या प्राइमरी डेटा पे काम कर रही हो? जी सर, मैं प्राइमरी डाटा पे काम कर रही हूँ। ठीक है, इसको जितना जल्दी हो सके। आजकल तो वैसे भी छुट्टियां हैं, आप लोगों की भी ऑनलाइन क्लासेस है या नहीं सर, यूनिवर्सिटी जाना? हमारी है ऑनलाइन क्लासेस हैं हमारी सर। ऑनलाइन जी तो सर। वो एलएमएस वाला सिस्टम होगा या किस तरह से? जी सर, मूडल सॉफ्टवेयर है तो वो उस पे मतलब रिकॉर्डिंग्स वगैरह और प्रेजेंटेशंस अपलोड करनी होती हैं और मीट पे फिर क्लासेस भी लेनी होती हैं। अच्छा, जी सर। तो चलो फिर भी वो यूनिवर्सिटी वाला जो टाइम है वो तो नहीं है कि यूनिवर्सिटी में आपको 8 घंटे गुजारने होते हैं हर सूरत में। बिल्कुल सर, जी जी। तो कोशिश करो कि इसको एज सून पॉसिबल कंप्लीट करो इसको। सही है सर। ठीक है सर, ओके। ठीक है, जी सर, ठीक है ठीक है। इंशाल्लाह। आज फिर आवाम कम है। Excuse me, sir. जी जी, नासिर अली साहब। सर ما وی که تاسو ماته خپل پیپر سند کړه یا ماته لینک سند کې چې زه هغه لګم او سره سټډي کوم او کوېسچنیر که تاسو سره ډیولپ وکړي. خاطر کویت بننے سے کم پیپر او جی او جی او تاسو ایمیل ایڈریس دے nasirali@akam.edu.pk NASIR. ماته ایمیل وکړه. ټیک شو چې تاسو ته ایمیل کوم. ماته ایمیل وکړه، زه تاسو ته پیپر اټیچ کوم، سند کوم درته. تھینک یو سر. ٹھیک شو، هغه سایت هم که پکې لیټیسټ پیپر دا. ټیک شو چې ټیک دی. ٹھیک شو، تھینک یو. اوکے. سعد عالم صاحب. یس سر، السلام علیکم سر. وعلیکم السلام. څنګه چل دی؟ خیر دی؟ خیر دی سر، ټیک ټاک، شکر دی سر. څنګه کم زه ته کار ورسېدو تاسو؟ سر جی زه به انشاءالله تاسو ته سبا نه او بل ورځ به زه تاسو ته خپل دغه درولېږم. ما خپل چې کوم دغه کړي وو سر هغه MS تھیسس کې هغې کې هغه کوم فیوچر امپلیکیشنز وو که نه سر، ٹھیک شو. نو هغې باندې سر ما لږ کار دغه کوم مخکې، نو زه به تاسو سره هغه سره انشاءالله سبا یا بل ورځ به تاسو سره سر شیر کوم. بس هغه ځکه لږ تیزي وکړې، ستاسو هم چوټیانې دي نن سبا؟ زموږ سره آنلاین کلاسز دی او 28 نه ایگزام دی سر، زموږ کلاس نه روان.
آنلاین کلاسز خو مغه LMS ول کلاسز دي کنه او جواب سر اخو هغه ته خو آنلاین کلاسز نشي ویل آنلاین کلاس خدا دې چې کم مونږه اخلو جی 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 ای کی خو بس لیکچر دې تیار کړی الریډي پروت یا اپلوډ کې ورته بس نه سر مونږ آلو کنه سر په زوم باندې مونږ خپل دغه 3 غنټې پوره دغه آلو سر خطا سو په زوم اخلو سر هغه LMS سره کنیکټ تاسو سره بیا تاسو سره بیا ایشو دا نه تاسو سره بیا دا چې تاسو سره سټوډنټس دي جی جی هغه لوکل سټوډنټس یا هغه ته نت فیسیلیټي اویلیبل ده جی جی بالکل مونږ سره خو د سې دي چې مونږ سره خو انټرنیشنل سټوډنټس هم شته کنه او جی په پبلک سېکټر کې د افغانستان هم شته د وزیرستان هم شته وزیرستان کې د عمران خان بل ورځ چې کم د 4G لاوډ کو او جی او د پاکستان د 4G چې د مونږ ته پته راځي څنګه کار کوي 4G سر د کایزما سر کلاس دومره ګډ وډ اغشته دی چې بس نه کیږي کنه او په کور کې ناس چې ما وندا تاسو ته چې نشته کې مونږ ته نت جی سر جی زه په کور کې خاص ز ټول کار چې دی د نت ولا چې ریلیټډ کار وي د تجربه می دا چې زه تاسو ته بخندا چې زه د ګورنمنت یو دومره غټي پټي نو دي ما ته په ډیپارټ ریزلټ سبمټ کو ایوارډ لیست اویلیبل نه دی زه په کور کې پرسنل پرینټر باندې کوم حالت سرکاري دا حل سر ایوارډ لیست ځان له په خپل پرینټ کوم خپل پرینټر ما HD تھیسس کې ځان ما چا ته ریکوست ځان له واغښتو او د پورا د پګړې ګرځولو ځان سره پرینټ نو چې اسادلم سره کمپلیټ کې او یو بل دا چې دغه کول د قاسم کزن وفات شوی او د هم کلاس کې چې موږ دعا کړې و ورته یو دعا ورته وکړي چې بیا موږ سیشن سٹارټ کوو الله چې کوم موږ د مرګرو رشتہ دار وفات شوی الله جنت الفردوس کې ځای ورکړي یا الله دې چې کوم پس دې هغه ته صبر عطا کړي یا الله د موږ ټول امت باندې رحم وکړي الله دا کوم سبا خور شي دی خیر کو سات الله غي ته مغفرت نصیب کړي جنت الفردوس کې ولې ځای ورکړي یا الله موږ خپل د حضور سلام د زیارت ولو نصیب کې او یا الله خپل ځل سره موږ ټول باندې خاص رحم وکړي یا الله او یا الله دې وبا شر نه موږ بچ دې وبا شر نه الله چې کوم مرګ رشتہ دار یا الله دې صبر او جمیل عطا کړي دا غي چې کوم نور دې غي تم صبر کړي الله دې مغفرت فرمایي آمين يا رب العالمين برحمتك يا ارحم آمين اوکے ہم سٹارٹ لیتے ہیں میں اسکرین شیئر میں ہول میئرمنٹ کو سٹارٹ کروں گا ہول میئرمنٹ ماڈل ڈائریکٹ ایفیکٹ انڈائریکٹ ایفیکٹ ہے کہ ہم صرف سنڈے کو کلاس لیں گے سنڈے کو پھر سیٹرڈے میں ہم سے ریلیٹڈ سنڈے کو ہوگا کہ ابھی پھر تھوڑا سا فری ہو جاؤ آپ لوگ بھی اچھا جی سب اگین SPSS
اس شیٹ کو ہم اوپن نہیں کرتے کہ ہم کیا کرتے، ہمارے پاس آلریڈی ہم نے اے موس کی فائل جو رن کی پریویس کلاسز، ان کلاسز کو ہم رن کر موس فائل ایکسکیوز میں مجھے ذرا اب میں ہول میئر رن کروں گا، ماڈل رن کروں گا، میں زیرو سے دوبارہ آتا ہوں، زیرو سے دوبارہ میں گا کیسے میں سٹارٹ. آج اسٹوڈینٹس کی بہت کم ہے یار، اتنے بیزی لوگ ہیں سارے کے سارے. اس طرح کو میں نیا ماڈل کریٹ کرنا چاہتا ہوں. سر د ویو لاندې دغه چې کوم دی د موس ته نښه چې کومه ده سر که نه سر د دې باندې به کلیک کوو موس نښه سر د ویو د لاندې دا نښه د څه نه لاندې سر د ویو چې کوم دی دا فایل دی ایډیټ دی ویو د ټاپ باندې سر بره ویو لاندې سر دا نښه چې کومه سر دی خو دا یس سر دغه ده اسرار ته دا سکے سر په دې ماډل پریکټس کړو خو سر پوه نه یم سر دا ته څنګه پریکټس کې رورا اسرار جی سر سنا په تقریبا 2-3 ورځې د پریکټس وکړو سر خو بس لمنه ځل له سم نو بده مخې دا مو شل سم نه دی کړی کنه زه د سکار وکړ چې زه یو 2 منټه میوټ کوم او ته تپوس وکړه چې چانه تپوس کول شي سټوډنټس کې وکړه ٹھیک ده سر صحیح ده زه اوکې ډاکټرانو صاحبانو هلو
سر جی سے فیئر اسرار جی سر تپوس کو سر ما ځان ته پیج باندې لیکلو سم دغه مې راوړو سره ما ورګه ټرای به سره وکړو کنه سر دې کار وکړو چې نو سر نیو پیج کولا کومګه کب سے یار اسرار ایک کام کرو ثاقب مشتاق صاحب کو پشتو کی سمجھ نہیں آتی سر اٹس اوکے کوئی ایشو نہیں ہے مجھے ساری سمجھ آ رہی ہے نہیں نہیں یہ اردو بولے گا یہ پشتو کیوں بولے گا کہ ان کی پریکٹس ہو جائے گور سلیمان کو پشتو کی سمجھ نہیں آتی سر آتی ہے مجھے پشتو کی سمجھ بھائی آپ لوگوں کو آتی ہے میں اس کے اسرار کے کمیونیکیشن سکل ذرا ڈیولپ کرنا چاہتا ہوں جی سر پشتو کی سمجھ آتی ہے بول نہیں سکتی یہ مسئلہ جی اسرار اب بتائیں کیا کروں میں سر نیو پیج کھولیں گے ابھی سر ہم لوگ نیو پیج کہاں سے کھولیں گے اس کے بعد اگر آپ لوگ میرے سامنے آئیں گے نا تو میں ڈنڈا لے کے سر پہ ماروں گا اتنے بیسک لیول سے میں نے سٹارٹ لیا تھا اتنے بیسک سے ابھی تو اس میں بہت ساری ایڈوانس چیزیں رہتی ہے تو میں کیسے ایڈوانس چیزوں کو کور کروں گا بتاؤ مجھے اب کیا کروں کہاں سے نیو پیج اوپن کروں اسرار اسرار آپ کو آواز آ رہی ہے اسرار حمید اللہ اسرار کے میرے خیال میں نیٹ کا ایشو ہے عبد القہار صفی جی سر بتائیں مجھے اب عبد القہار کہ میں کیا کروں سر گو ٹو فائل گو ٹو فائل ٹیک اے نیو پیج دین وی آر کمنگ ٹو ویو view now we are changing the size of the interface properties from where we can change the size of interface page. properties Interface properties and then landscape legal ٹھیک ہے apply okay اب میں کیا کروں گا now you have to یاد رکھ فائل اب یہ آلریڈی کیونکہ میں اس پہ کر چکا ہوں تو یہ مجھے ڈائریکٹ اس پہ ڈبل کلک کر کے تو یہ ہمارے پاس اوپن ہو گیا اب یہ سب ویریبل کو ہم پیئرڈ سی ایف ایز ان کی کرتے ہیں ٹھیک ہے
हुनर होता है और जितनी प्रैक्टिस करेंगे उतना ही अच्छी तरह से ड्रा कर सकते हैं। करो से पहले पूरा पार्टिसिपेट बात है वो कोला मत बम छुट्टी करे हुए कहना नहीं हाँ पे कुल्हाड़ा मार रहे हैं तो हम कुछ नहीं कहते। अच्छा जी, अब मॉडल की तरफ आते हैं। आप लोगों को मैंने बताया तरह हम कोरिलेशन रन करते हैं तो कोरिलेशन में हम ये नहीं देखते कि ये डिपेंडेंट है या इंडिपेंडेंट है। अब अवर्सिव लीडरशिप के 6 आइटम्स है ना, तो मैं इस तरह से मॉडल ड्रा करूंगा 1 2 3 4 5। अब इसको मैं रोटेट करूंगा, इसका डुप्लीकेट मैं क्रिएट करता हूं। किस लिए? साइकोलॉजिकल हार्डनेस। साइकोलॉजी की उनकी भी 6 आइटम्स हैं, ठीक है। फिर उसके बाद ऑर्गेनाइजेशनल सिनेसिज्म 12 आइटम है। ऑर्गेनाइजेशनल सिनेसिज्म को हम पहले एक लाइन में ये जो छोटे छोटे आइटम के कम क्वेश्चन से हम सबसे पहले करते हैं। जॉब 5 ये अवर्सिव लीडरशिप है, ये जो है हार्डनेस है, और इसके बाद कितने जॉब स्ट्रेस के 5 आइटम्स है, लेकिन हैं जॉब बाद में क्योंकि वो हमने डिलीट करना होगा इनसे आइटम्स। तो हम ऐसा करते हैं, हम यहाँ जॉब पर या फिर हम लेते, ठीक है। जॉब परफॉर्मेंस 7 है सर। तो ये डुप्लीकेट फॉर एम्प्लॉय वॉइस 7 2 3 4 5 6 इसका भी हम क्या करते हैं, डुप्लीकेट हम लेते हैं। इस तरह डुप्लीकेट अगर हम ये देखिए, अगर हम सेलेक्ट करते हैं सेलेक्ट ऑल को, तो ये फिर सारे हो जाएंगे। मैं तो सबको सेलेक्ट नहीं करना चाहता, इधर से डी से। अब यहाँ से हम 1 बाय करते हैं, हम कहते हैं कि जी मुझे सिर्फ 7 ये सेलेक्ट करेंगे, और अब हम इसको ऑब्जेक्ट को मूव करेंगे यहाँ पे, ठीक है। यहाँ पे हम इसको नाम दे देते हैं ताकि फ्यूजन ना हो पहले से, AVL, ठीक है। मैं पहले यहाँ का नाम दिया है, ठीक है। ये A1 दिया हुआ है हमने। फिर उस ऑर्गेनाइजेशनल हार्डनेस, साइकोलॉजिकल हार्डनेस PH, ठीक है। फिर उसके बाद ये जॉब परफॉर्मेंस JP और फिर है EV, ठीक। तो इस तरह ये पहले से नाम देते हैं तो हमें थोड़ा सा क्लियर हो जाता, ठीक है। अब इसके अब ये तो हो गया, अब हमारे पास और भी 1 3 4 अब रह गया है हमारे पास ऑर्गेनाइजेशनिज्म 12 आइटम है, आइटम्स है। ऑर्गेनाइजेशन के भी 12 आइटम्स हैं, और इसके और जॉब स्ट्रेस 5 आइटम। पहले जॉब स्ट्रेस का करते हैं। जॉब स्ट्रेस का यहाँ पे क्रिएट कर देते हैं 1 3 4 5 6 5 आइटम है, 1 डिलीट 5 आइटम्स हैं जी सर, ठीक है। कंट्रोल Z कर ले तो वो ऑटोमेटिकली 1 आइटम खुद
گا. ٹھیک ہے, یہ اس ماڈل کو جتنا آپ لیٹنٹ ویریبل جو ہے نا, یہ لیٹنٹ ویریبل جو میں ابھی ڈرا کر رہا ہوں, ویریبل جتنا آپ بڑا کے جو آئٹمس ہوں گے, جو انڈیکیٹرز ہیں, جس طرح 1 2 3 4 5 6 ہے نا یہ تو, یس سر. تو یہ جو ہے اتنے ہی سے بڑے نظر آئیں گے, پھر آئٹمس ہمارے نظر آ سکیں گا. یہ ہے ہمارے پاس اسٹریس. ٹھیک ہے, اب ہمارے پاس 12 آئٹمز والے 2 رہ گئے ہیں. اب صحیح ہو گیا. ٹھیک ہے, اب یہاں پہ دیکھیں, اب تھوڑا سا 1 2 3 4 5 6 7 8 9 10 11, تو میں اس کو روٹیٹ کرتا ہوں تاکہ ہمیں ذرا صحیح سمجھ وہ آ سکے. میں اس کو ڈیلیٹ کرتا ہوں اور اس کا میں ڈپلیکیٹ کریٹ کرتا ہوں, کیونکہ یہ بھی 12 آئٹم سے آرگنائزیشنل ڈیوینس ODN کر دیتے ہیں. ٹھیک ہے, اور جو سینیسزم ہے ان کی بھی 12 آئٹمس ہے, تو میں کیا کرتا ہوں 1 بائی 1 اسی کا میں ڈپلیکیٹ کریٹ کروں گا. شاہد صاحب وہ لے لیں, شاہد خٹک صاحب اسنیپ شاٹ لے لیں. سر آج اسٹوڈنٹس بہت کم نہیں ہے. یہی تو میں کہہ رہا ہوں نا کہ اگر انہوں نے چھٹی کرنی تھی تو ہمیں بھی بتا دیتے ظالم, کہ ہم بھی چھٹی کر لیتے. اور سر آج امپورٹنٹ کلاس بھی ہے کیونکہ اس میں ڈائریکٹ انڈائریکٹ ہوتا ہے سر. مجھے ایک بات بتائیں, کہ یہ کیا بچے ہیں سارے؟ نو سر. نہیں سر, یہ بچوں کے باپ ہے سر, یہ لوگ سارے بچوں کے باپ ہیں. تو اس آپ کو ایک بات بتاؤ, جب کوئی یہ PhD کرتا ہے نا, یا MS یا PhD جب کوئی کرتا ہے, تو وہ گھر والوں کی بندوق کے نوک پہ نہیں کرتا, وہ ان کی سب کی خود اپنی پرسنل انٹرسٹ ہوتی ہے, اس لیے کرتے ہیں. گھر والے تو بس ماسٹر تک کہہ دیتے ہیں کہ بس ٹھیک ہے, ہمارا کام تھا یہاں تک لے کے آنا, اب آپ جانا اور آپ کا کام. سر گھر والوں سے ڈس ایگریمنٹ سے کرتے ہیں, وہ تو کہتے ہیں اس وقت میں کیا پڑھنا ہے. ہاں ظاہری بات ہے, وہ تو اس سٹیج پہ کیا کہتے ہیں, وہ تو میں وہ پشتو میں بات کہوں گا, وہ تو یہ کہیں گے کم ٹائم دے سبق کو آگا ٹائم دے وہ سبق کو پتیرو مارا. وہ ہمارا ایک دوست تھا, تو حالانکہ اتنا ٹائم نہیں ہوا تھا MS کا, ان کا BS کے بعد, تو وہ MS کر رہا تھا اسلام آباد سے. تو وہ ایون انہوں نے اتنا یہ کیا تھا کہ اپنی فیملی کو بھی ساتھ شفٹ کیا تھا, شادی انہوں نے جلدی کی تھی. تو جب وہ اسٹڈی کرتا تھا تو ان کی ایک بیٹی تھی نا, تو وہ بیٹی آ کے ان کے کتابوں میں ادھر ادھر کرتی تھی. وہ بیگم آگے سے کہتی کم ٹائم دے سبق ویلو آگا ٹائم دے گپن لگولو مزے بجے کولے, اور اس اسٹڈی کے پتیرو مارا. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. اوکے جی, اور یہ ہے ہمارے پاس CN آرگنائزیشنل سینیسزم. اب ہم 1 بائی 1 کیا کریں گے, ان کے آئٹمس جو ہیں ان کو ہم لے کے آئیں گے. اب میں یہ خود کرتا جاتا ہوں, آپ لوگ ان کو دیکھتے جائیں. ٹھیک ہے,
عبدالقہار اپنا مائک میوٹ کرو. Yes, sir. مجھے صرف یہ فرسٹ جو ہے ہمارے پاس ورسو لیڈر تم کنزی کرو اس میں مصیبت ہے غلط سلولی کر پھر اس کی بات ہے جاب پرفارمنس. سر یہ ہارڈینس میں لاسٹ ون ہے سر. ہاں یہ کنٹرول زی کروں گا میں. دیکھو جہاں پہ ہم غلطی کرتے ہیں تو غلطی کی گنجائش اس میں نہیں ہے. جیسے ادھر بریک کر رہے ہیں جیسے یہاں پہ یہاں سے میں اس لیفٹ کلک پریس کر کے چھوڑنا نہیں ہوتا. رائٹ سے میں ڈریگ کرتا ہوں پہ لے کے آتا ہوں تو لیٹنٹ بل کا انڈیکیٹر جو ہے جب وہ ریڈ ہو جاتا ہے تو ریڈ کا یہ ہے کہ ناؤ the latent variable is ready to accept the items from the list. Okay. اب اس کے بعد ہم آگے جاتے ہیں جاب پرفارمنس کی طرف ہم آتے ہیں. بھی غلط ہو تو غلطی کی گنجائش ہے وہ یہاں پہ نہیں چاہیے. 1 2 بس آپ نے اس کا سگنل کو کہ یہ ریڈ سگنل دے تو چھوڑ دیں. اگر ریڈ سگنل نہیں ہے تو پھر وہ وہاں غلط انٹری ہو جاتی ہیں. ٹھیک ہے. اب اس کے پاس ہے امپلائی یہ ہو گیا. بھی لیتے ہیں اسٹریس آئٹمس کو بھی. یہ ہمارے پاس ایڈیشنل ڈیوینس سے اوپر والا تو اس OD1 OD2 OD3 OD5 OD6 OD7 OD8
9, 10, 11, 12. अब हमने क्या इन सब को हमने कोविड करना है। वेरिएट के लिए हम क्या करेंगे? खालिद जमाल चुप के सॉरी सर, हो गया हूँ घर में, तो सर आपको बताया था। हाँ बिल्कुल। कोविड जानते हैं कि हम कैसे करते हैं? सॉरी नहीं कोवेरिएट। सॉरी। अच्छा ठीक है, मैं नूरुल एरोस है सेकंड नंबर पे जी इसको प्रेस तो क्या करूंगा अब मैं? सर अभी आप जो मॉडल है इसको क्रिएट करेंगे तो एक नहीं है मॉडल, पास 7 मॉडल यहाँ पे। सर इन सब इन वेरिएबल को या इनके इंडिकेटर को वेरिएट करेंगे। हेलो जी आवाज नहीं आ रही थी, आप फिर से रिपीट करें। मैंने कहा इनके वेरिएबल को कोवेरिएट करेंगे या इनके इंडिकेटर्स को हम वेरिएट करेंगे। जो लेबल्स हैं, वेरिएबल जानते हैं आप क्या होता है? किसको नहीं अभी पूछे ये क्वेश्चन, क्योंकि ज्यादातर स्टूडेंट कंफ्यूजन होती है कि यार क्या होता है, इंडिकेटर क्या होता है। सर बताएं सर। ठीक, ये जरा जी जी जो है वेरिएबल के ऊपर जो गोल सर बना है सर, ये वाला लेटेंट वेरिएबल जो हमारा मेन वेरिएबल होता है उसको हम लेटेंट है। ठीक अच्छा है, जैसे हमारे पास ऑर्गेनाइजेशनल डिविएंस, ये लेटेंट वेरिएबल है। और ये जो है ये जो है इंडिकेटर 1 इंडिकेटर 2 का मतलब है क्वेश्चन 1 क्वेश्चन 2 को हम इंडिकेटर्स कहते हैं। ठीक है, तो मेन वेरिएबल होता है, मेन वेरिएबल जिस तरह ये ऑर्गेनाइजेशनल सिनेसिज्म है, ये लेटेंट हो गया। यस सर, लेटेंट हो गया है। लेकिन ये जो आपको नजर आ रहे हैं, ये भी इनके जो आइटम्स हैं, दीज आर लेटेंट। ठीक है, यस सर। अब ये थोड़ी सी है कि ये बंदे को कंफ्यूजन होती है कैसे करेंगे। इंडिकेटर्स को नहीं वेरिएट करेंगे, हम जो वेरिएबल्स हैं इन वेरिएट करेंगे। अवर्सिव लीडरशिप हम साइकोलॉजिकल हार्डीनेस के साथ अवर्सिव लीडरशिप करेंगे ताकि 1 बाय 1 देखो, जैसे मैं मूव करता हूं तो वो नेगेटिव होता है, जैसे मैं इसके ऊपर लेके आता हूँ ये हो जाता है। मैं अवर्सिव लीडरशिप को जॉब परफॉर्मेंस के साथ कोवेरिएट करता हूँ। मैं अवर्सिव लीडरशिप को वॉइस के साथ कोवेरिएट करता हूँ। फिर मैं हम एक एक से स्टार्ट करते हैं। फिर मैं अवर्शिप को ये जो जॉब्स है इनके साथ कोवेरिएट करता हूँ। फिर मैं अवर्सिव लीडरशिप को ऑर्गेनाइजेशनल
सिनेसिज्म के साथ कोवेरिएट करता हूँ, आवर्सी लीडरशिप को ऑर्गेनाइजेशंस के साथ कोवेरिएट करता हूँ। ठीक, सर ये हम क्यों करते हैं सर? ये कोवेरिएशन जो है फुल मेजरमेंट मॉडल, इसको हम कहते हैं दीज आर प्रीरिक्विजिट बिफोर गोइंग टू कंडक्ट डायरेक्ट एंड इनडायरेक्ट इफेक्ट। ओके सर। ठीक है, अब इन दोनों की कहानी खत्म हो गई है, इसका सबके साथ कोवेरिएशन आ गया है। अब हमने यहाँ पे आना है, इस वाले वेरिएबल के तरफ आना है, इनको हम सबके साथ कोवेरिएट करेंगे। ठीक है, अब साइकोलॉजिकल हार्डीनेस को जॉब परफॉर्मेंस के साथ कोवेरिएट करते हैं, साइकोलॉजिकल हार्डीनेस को हम एम्प्लॉय वाइज के साथ करते हैं, साइकोलॉजिकल हार्डीनेस को हम जॉब स्ट्रेस के साथ कोवेरिएट करते हैं, साइकोलॉजिकल हार्डीनेस को हम ऑर्गेनाइजेशनल सिनेसिज्म की तरफ कोवेरिएट करते हैं। ये आप लोग देख रहे हैं कि मैं यहाँ पे आके यहाँ पे मैं एरो इधर से ड्रा करता हूँ, इसमें कोई रिस्ट्रिक्शन नहीं है, या तो हम एरो पीएच से स्टार्ट कर ले। ये मैं इसलिए कर रहा हूँ कि अगर मैं यहाँ से करूँगा तो ये थोड़ी सी अजीब सी लगेगी, देखो मॉडल्स को, तो मैं ये थोड़ा सा मॉडल का जो ये भी हो चुका है एक लिंक का, फिर आखिर में ऑर्गेनाइजेशनल बाकी सारे के सारे हमारे पास क्रिएट हो चुके। ये अगर आप पूरी खुशबुश बन एक खिचड़ी बनी हुई यस सर। है ना, लेकिन यस इसमें सर। कंफ्यूज होने की जरूरत है ही नहीं। आपको बस हर इवेंट के साथ 1 2 3 4 5 6 7, तो हमारे पास टोटल कितने लेट होंगे रिलेशनशिप? 1 2 3 4 5 6 लिंक जो हर एक 6 कोवेरिएंट होंगे। हर एक जो है वो दूसरे साथ 6 टाइम कोरिएट होगा। लीडरशिप है तो वो 1, फिर 2, फिर ये 3 4, फिर ये 5, फिर ये 6। इस तरह फिर पीएच का 1 इसके साथ B1 2 4 5 6, इस सारा का सारा हमारे पास क्या बन जाता है, होल मेजरमेंट मॉडल है वो बन जाता है। अब हम आगे क्या करेंगे, कल एनालिसिस पे जाएंगे। एनालिसिस में अब हम क्या करेंगे, इसरा नेट ठीक शो जी सर। ओके, अब सर मुझे अब क्या इनपुट करूं? पे जाएंगे, इनपुट सर, इनपुट आउट। हाँ पे गया सर, ये और लास्ट है सर। सर तुम अपना लिख दो मेरी बात। ओके सर। फर्स्ट 2 और लास्ट 3 ये रट्टा लगा। ओके सर। ठीक है, अब क्या करूं? जी जी टाइम्स क्यों डाली अभी तक? हाँ एरर, अब मैं देखो, अब जब मैं आगे रन करूंगा तो अभी एरर टर्म नहीं डाली मैंने। अब मैं करूंगा तो ये नहीं जाएगा, मुझे एरर देगा। ये एरर क्या देगा? 55 वेरिएबल आर अननेम्ड। 55 वेरिएबल्स मतलब 55 इंडिकेटर्स जो है लेटेस्ट वेरिएबल के, इनमें कोई नाम नहीं दिया है, तो ये फिर नहीं होगा। तो इसके लिए क्या करते हैं, प्लगइन्स में जाते हैं सर। प्लगइन्स में जाते, नेम अनऑब्जर्व्ड वेरिएबल। अब सब के सब टर्म जो है वो
ہو گئے ہیں. آگے جائے گا کیلکولیٹ اسٹیمیٹ ہیں. اسٹیمیٹ کو ہم یہاں پہ نام دے فل میئر ماڈل. اب رن ہو گیا ہے. اب ہم یہ جو پورے کی پٹلیاں بنی ہوئی ہیں ادھر سے چاہتے ہیں کہ ہر ایک آؤٹ پٹ ڈائیگرام جو ہے تو یہ ہر ایک لنک پہ ہمارے پاس ویلیو نظر آئے گی. لیکن اب کسی سمجھ میں نہیں آتا کہ اتنی ساری ویلیو یہ ہے تو دیکھنے کے لیے ہم کیا پہ جاتے ہیں. آؤٹ پٹ ویو میں ہم کس چیز ہیں ماڈل ہم دیکھتے ہیں. ماڈل فٹ کو دیکھیں تو یہ جو ہے اٹ از ویری کلوز ٹو اور جو ہے یہ بھی بالکل آ رہا ہے فرسٹ گو. ٹھیک ہے 5 جو ہے وہ سا کم آ رہا ہے اور GA5 بھی کم آ رہا ہے TLI بھی کم ہے لیکن ہمارے جو مین چیزیں ہیں وہ ٹھیک آ رہی ہے. اب ہم نیچے جاتے ہیں اس کی ویلیو کی طرف ہم جاتے ہیں. رمزہ کی ویلیو ہمیں کیا کہتی ہے. رمزہ کی ویلیو ہمارے پاس 115. اب ہمیں پرابلم کو دیکھا کہ کہاں پہ پرابلم آ رہی ہے. موڈیفیکیشن انڈیسز میں جاتے ہیں. اب یہ ہول ماڈل ہے. ہول ماڈل میں تھوڑے سے ضرور ہم جو یہ ویلیو ہوتے ہیں ان کو نوٹ کرتے ہیں. 4850 لکھو پیج کسی کی پیج اور پین. یس سر میرے پاس ہے سر. جلدی لکھو 4850 4648 4648 4648 4450. yes sir 4450 3233 3233 ذرا اس میں ویلیو دیکھنا چاہتا ہوں. 100 سے پلس ہو پہلے وہ دیکھتا ہوں. 1620 4 6 3 4 3 4 اور سب سے ہائی ہے وہ جلدی لکھو بھائی میرے. لکھا ہے سر لکھا ہو سر 3 4 2 6 2 6 1 2 1 2. اب ہمیں کیسے ہلو سر ہلو جی سر آواز آ رہی ہے سر. سر جی کر لوں اس کو یاد رکھیے گا. یہ والا نشان دیکھ
यस सर, यस सर। ठीक है, इस निशान को हम क्या करेंगे, क्लिक करेंगे। जब हम इसको क्लिक में, ये तो सबने किया सर, कोई भी नहीं जिसने ना किया। शेयर के थ्रू कर रहे हैं, लेकिन हम बचपन में फिजिकली ये मैग्नीफायर सर, मैग्नीफायर, हम की फोकस करना हो हमें, अब देखो ये कितना क्लोजली हमें ये ठीक है, कितना क्लोजली हमें ये। जी सर। मुझे एक लतीफा याद है, आप में से कोई बनू का है? नहीं सर। टाइप के होते हैं, तो वो एक बंदा ज्यादा हाइट थी, तो वो रोड से गुजर रहा था, एक रेडी, वो क्या कहते से, ये अंगूर किस अंगूर ने दी मेरा गुबार। ठीक है, और 4 6 4 6 3 6 एक सेकंड, ठीक है, 4 6 के बाद 3 6 3 6 यस 3 4 3 4 2 6 2 6 1 2 एक सेकंड, और 1 1 2 2 बस। यस सर। ठीक है, ये वो हाईएस्ट वैल्यू और भी है इसमें, लेकिन मैंने वो जो ज्यादा हाईएस्ट वैल्यू तो वो सिर्फ पिक की यहाँ से। अब मैं देखता हूँ कि कोई चेंज आता है कि नहीं आता। हमारे पास जो मॉडल फिट है उसको हम देखना चाहते हैं। ये अब थोड़ा सा मॉडल हाई हो गया तो थोड़ा सा टाइम लेता है। अब हम मॉडल फिट पे आते हैं। अब आप देखिए मॉडल फिट नीचे आ गया 4 पॉइंट पे, RMR भी 0.064 पे आ गया, CA5 जो है वो भी ऊपर चला गया। ठीक है, रमजा को देके 0.106 पे आ गया, इससे पहले ज्यादा था। तो ये अगर हम मॉडिफिकेशन इंडिसेस पे दोबारा जाएं तो हमारे पास और भी इसमें डबल डिजिट में हाईएस्ट वैल्यू हमारे पास आ रही है। ठीक है, तो ये हमें ये जो हम कोरिलेट कर रहे हैं, ज्यादातर स्टूडेंट के माइंड में ये क्वेश्चन होगा कि सर जब हमारे पास हम फुल मेजरमेंट मॉडल या होल मॉडल रन करते हैं तो फर्स्ट गो में हमारे पास ये मॉडल फिट नहीं आता, तो हम ये कोवेरिएट क्यों करते हैं? ये तो कुछ इलीगल सा लगता है। नहीं, कोवेरिएट नहीं आता तो हम देखते हैं कि एरर टर्म में कोई मसला है, तो एरर टर्म को हम कोरिलेट करते हैं आपस में एक दूसरे के साथ। जब वो कोरिलेट हो जाते हैं तो उसके बाद मॉडल फिट क्रिएट हो जाता है। इसकी हमें परमिशन है, इसकी हमें परमिशन है। लेकिन अब आप देखें, मैं जरा इससे समझाता हूँ। यहाँ पे देखें तो ये एक ही लेटेंट वेरिएबल के इंडिकेटर्स हैं, ये आपस में कोरिलेट किए हैं, इंडिकेटर हैं ये आपस में क्रिएट किए हैं। ठीक है, तो ये हम आपस में क्रिएट कर देते हैं लेटेंट वेरिएबल। वकील खामोशा या खुदा पक वकीलो
سوری سر دلته لګ ته پورا د افغانستان ملک تیزان نکړې د جرګې کې الته کې په کلاس کې ناشته کلاس کې ناس دی سر افس کې ناس هغه راغله میوٹ ستا کنه بیا تو خبر دې در سره اوکے سر ٹھیک ہے. اس طرح سے ہم اس فل میئرمنٹ ماڈل کو رن کرتے ہیں. اب میں چونکہ زیادہ تر اسٹوڈینٹس ایبسنٹ ہے میں آج ڈائریکٹ ایفیکٹ پہ ابھی جاتا ہوں. اب یہ ہول میئرمنٹ ماڈل ہمارے پاس رن ہو گیا ہے. ہمیں پتہ ہے کہ ہول میئرمنٹ ماڈل جو ہے اگر ہم تھوڑے سے اور بھی لیٹنٹ ویریبل کے انڈیکیٹر کو ہم کوریلیٹ کریں گے تو یہ بالکل 100% پرفیکٹلی ہمارے پاس ماڈل فٹ کریٹ ہو جاتا ہے. تو ہماری جو پری ریکویزٹ تھی بیفور ڈائریکٹ اینڈ انڈائریکٹ افیکٹ وہ ہماری پوری ہو گئی ہے. Now we are going toward the direct effect and indirect effect. Again, I'm going to create new file. اس کے لیے میں نیو پہ کلک کرتا ہوں, پھر ویوز پہ جاتا ہوں, پھر انٹرفیس پراپرٹی دیکھتا ہوں اور پھر اس کے بعد لینڈسکیپ پیج کو بڑا کر دیتا ہوں. اب ہم کیا کریں گے, سب سے پہلے میں رن کرتا ہوں انڈیپینڈنٹ ویریبل کا ڈیپینڈنٹ کے ساتھ. یہ جو لنک ہے, یہ والا جو لنک ہے میں تھوڑا سا بتاتا چاہوں, یہ والا جو لنک ہے اس کے اوپر یہ ہم اسٹرکچرل ایکویشن ماڈلنگ کے تھرو نہیں کرتے, ٹھیک ہے, کیونکہ یہ ماڈریٹنگ ہے اور ماڈریٹنگ ویریبل جو ہے وہ اسٹرکچرل ایکویشن ماڈلنگ کے تھرو نہیں ہو سکتی. ٹھیک ہے, اب میں اس کو کلیئر کر دیتا ہوں. میں کیا کرتا ہوں, یہ والا جو ہے ان کے ساتھ لنک دیکھوں گا, ان کے ساتھ لنک دیکھوں گا ڈائریکٹ ایفیکٹ, پھر ان کا جو ہے ان ڈیپینڈنٹ ویریبل کے ساتھ لنک دیکھوں گا. ٹھیک ہے, اب میں کیا کرتا ہوں ون بائی ون. اب دیکھو ایک چیز سمپل اس پی ایس ایس میں ہم ایک سے زیادہ ڈیپینڈنٹ ویریبل نہیں لے سکتے. ٹھیک ہے, السلام علیکم سر. وعلیکم السلام. سر جی ما یو ایمرجنسی پیښه شو, زه خو یو فوتګي شو روان شم په لارې مسل ما کم کې خو د تاسو کال تاسو کولو ماته او سر کال ما کو ها ٹھیک شو ګاډي کې ناست ما والي سره ما سره دی نو صحیح دی ما ٹھیک دی एकदम پرې خو ما تاسو وایي به دا یو کړو سړی غیب نه صحیح دی اټس اوکے سر وته مو په لار روان من سره ته زما نه اټس اوکے تاسو ته صحیح ده ٹھیک شو اوکے السلام علیکم. اچھا جی, اب میں یہ ڈائریکٹ ایفیکٹ دیکھوں گا کہ ڈائریکٹ ایفیکٹ ہم کیسے چیک کرتے ہیں. جو میں کوشچن بتا رہا تھا آپ لوگوں کو کہ ہم سمپل اسپیسز میں مور دین ون ڈیپینڈنٹ ویریبل نہیں لے سکتے. اسٹرکچرل ایکویشن ماڈلنگ کی یہ بیوٹی ہے اے ماؤس کی کہ ہم مور دین ون انڈیپینڈنٹ ویریبل کا لنک جو ہے مور دین ون ڈیپینڈنٹ ویریبل یہ ہم لے سکتے ہیں. یہ اس کی کمال کی بات ہے کہ ہمارے پاس اب دیکھو پہلے ذرا ہائپوتھیسس پہ آتا ہوں. نه سر دغه کېدو نه انمیوټ کېدو نه جی جابر اوس ما تو جب اس وقت سکوم پر دیکھیں مجھے بتائیں کہ میں اب ڈیٹا شیٹ لنک کرتا ہوں تو میں کیا کروں گا. ذهن نه مې وته سره هغه نوٹ بک را سره نشته چې کوم کې مې نوٹ کړو. ها لږ بهر ها اچھا چلو میں بتا دیتا ہوں. اب ہم ڈیٹا شیٹ کو لنک کریں گے. ٹھیک ہے, یہ والا ڈیٹا شیٹ ہے, اوکے کرتے
اب میں کیا کروں گا، اس والے ماڈل کو میں ذرا آپ لوگوں کو یہ والا جو 4 ہائپوتھیسس ہے ان کو میں کیا کرتا ہوں، رن کرتا ہوں، کر دیتا ہوں. ٹھیک ہے، اب ان کے ساتھ 4 ہائپوتھیسس ہمارے پاس بنتے ہیں. تو اورسیو لیڈرشپ کا جاب سٹریس، آرگنائزیشنل ڈیوینس، جاب پرفارمنس، امپلائی وائس. اب میں کیا کروں گا، مجھے پتا ہے کہ اورسیو لیڈرشپ کے کتنے نمبر آف آئٹمس ہیں، کس کو یاد ہے؟ 5 please. 9 4 6 آئٹمس ہیں، 6. 1 2 3 4 5 6. ٹھیک ہے، یہ ہو گیا. اب اس کے بعد یہ جو 4 اور ڈیپینڈنٹ ویریبل ہیں، جاب سٹریس کے کتنے ہیں؟ ٹھیک ہے، اب اس کے بعد کون سا رہ گیا ہے؟ جاب پرفارمنس. ٹھیک ہے، اب اسی ڈپلیکیٹ کریٹ کر، باقی جو دوسرا ویریبل ہے اس کی بھی ایگریس کی بھی 7 آئٹم. تو سلیکٹ آبجیکٹ ایٹ اے ٹائم. ٹھیک ہے، اب اسی کا میں ڈپلیکیٹ کرتا ہوں. ٹھیک ہے، اب ڈی سلیکٹ سب میں آئٹم جو ہے ان کو پٹ کرتا ہوں، اور لیڈرشپ کنٹرول زی پریس کریں کیونکہ یہ غلط ہو گیا ہے. ٹھیک ہے، اس کے بعد پھر ہم کیا کرتے ہیں، ہمارے پاس جو ہیں ڈیپینڈنٹ، یہ ہمارے پاس جاب سٹریس ہے. تو جاب کے ہمیں کتنے آئٹمس ہیں؟ آئٹمس سے 1 بائی 1 ہم یہاں پہ لاتے ہیں. اب اس وہ کہانی چینج ہو جاتی ہے، وہ میں آپ کو بتاتا ہوں. جاب پرفارمنس لے کے آتا ہوں. پھر اس کے بعد ریشیو وائز کو لے کے ہوں. ٹھیک ہے، پھر اس کے بعد میرے پاس 12 آئٹمس کے وہ لے کے آتا ہوں. ہم ہائپوتھیسائز کو اب رن کر رہے ہیں، جس کو ہم ایفیکٹ کہتے ہیں. ہائپوتھیسس ماڈل ایفیکٹ کہ ہم نے ہائپوتھیسس کو فائنڈ آؤٹ کرنا ہے. ہم دیکھ انڈیپینڈنٹ ویریبل ڈیپینڈنٹ ویریبل ایفیکٹ جو ہے وہ پازیٹیو ہے یا نیگیٹو، اور اس او ڈی این کر. ٹھیک ہے،
اب جہاں ہم ڈائریکٹ ایفیکٹ ہیں تو کیا ہم ڈبل ایرو کو یوز کریں گے یا پھر سنگل ہیڈ کو یوز کریں گے؟ اینی ون یہ کوشچن سنگل سنگل کو سر سنگل سر کریں گے. ڈبل کو یوز کریں گے ماڈریٹنگ کو ایوائڈ کریں گے. ڈبل کو یوز کریں گے ماڈریٹر کو ایڈ کریں گے. نہیں یہ یہاں پہ اب ڈائریکٹ کر رہے ہیں ماڈریٹنگ کو تو ہم نے لیا ہی نہیں ہے اس میں یہ کیونکہ نیچرل ایکویشن ماڈل کو ہم ماڈریٹنگ نہیں کر سکتے. دیکھ لیتے کیونکہ یہ ایک کوویریٹ تو نہیں ہے. ایک ویریبل کا دوسرے کے ساتھ ٹھیک ہے ہم سنگل ایرو اس لیے یوز کریں گے کیونکہ پرفارمنس پہ اور صرف ڈی لیڈرشپ کا امپلائی وائس بیہیویئر ایفیکٹ چیک کر یہ ہمارا ہائپوتھیسس ہے. تو یہ ہم کیا کریں گے سنگل ہیڈڈ کریں گے. آپ انڈیپینڈنٹ کا دیکھیں گے جاب سٹریس پہ اورسیو لیڈرشپ ہائپوتھیسس 1B انڈیپینڈنٹ کا ایفیکٹ چیک ہے جاب پرفارمنس ہائپوتھیسس 1B انڈیپینڈنٹ ویریبل اورسیو لیڈرشپ ایفیکٹ چیک کریں گے اگریسو وائس جو تھرڈ ویریبل ہے دیٹ از ہائپوتھیسس 1C اورسیو لیڈرشپ کا ایفیکٹ چیک کریں گے ہم چوتھا ویریبل جو ہے آرگنائزیشنل ڈیوینس. ٹھیک ہے یہاں پہ چیز کا ہم نے اضافہ کرنا ہے کیونکہ ہم یہاں وہ ریلیشن تو ہم فائنڈ آؤٹ نہیں کرتے ہم ڈائریکٹ ایفیکٹ ہیں. ڈائریکٹ ایفیکٹ کو دیکھیں تو یہ نشان آپ کو آ رہا ہے ایڈ ایبل ٹو ان ایگزسٹ ایڈ ویریبل ٹو ویریبل نشان نظر آ رہا ہے آپ لوگ. اب ہم کیا کریں گے نشان پہ پریس کے انڈیپینڈنٹ پہ ہم نہیں کریں گے جن ویریبل پہ ایفیکٹ ہوتا ہے کو ہم ان پہ ہم کلک کریں گے کہ ایک اس پہ اب یہ دیکھو تھوڑا سا آپ کو اس میں وہ ہے کرتا ہوں اس ویریبل کو میں روٹیٹ کرتا ہوں. ٹھیک ہے اب کرتا ہوں ایرر ٹرم کو اس پہ کروں گا اس پہ بھی کلک کروں گا اس پہ بھی کلک کروں گا اور اس پہ بھی کلک کروں گا. کیوں ٹارگٹ کرنا ہے کہ انڈین ویریبل کا ایفیکٹ تو یہ ٹرم یہاں پہ جو یونیک ویریبل ہے اس کو ہم یونیک ویریبل کہتے ہیں. ہم اس کے اوپر ایرر ٹرم کو لگائیں گے انڈین ویریبل پہ انڈیپینڈنٹ پہ ہم لگائیں گے کیونکہ انڈیپینڈنٹ پہ ان کا ایفیکٹ نہیں چیک کر رہے ہم ڈیپینڈنٹ کا جب ہم ایفیکٹ چیک کریں تو ہم ہر ویریبل لیٹنٹ ویریبل جو ہے اس کی یہ یونیک ایرر جو ہے یا یونیک ویریبل اس کو ہم بولتے ہیں کہ ہم لیٹنٹ ویریبل میں ایڈ کرتے ہیں. سمجھ آئی؟ یس سر یس سر یس سر. اگر اچھا اگر ہم یہ نہیں کریں گے تو پھر ہمارے پاس جو ہائپوتھیسس ماڈل ہوتا ہے جو ہائپوتھیسس کی ٹیسٹنگ وہ پھر شو نہیں ہوتا. اب ذرا پراپرٹی پہ آ جائیں. آؤٹ پٹ یہاں پہ تھوڑی سی کہانی ہوتی جائے گی. یہاں پہ تو صحیح ہے فرسٹ ٹو لاسٹ 3 لیکن جب ہم آگے تو آگے ہمارے پاس انڈائریکٹ اور ڈائریکٹ جو ہے فیکٹر سکور ویٹ کو دیکھتے ہیں ویریئنس اسٹیمیٹ کو بھی دیکھتے ہیں. یہ ہماری اس کو نہیں دیکھتے لیٹس ہمارا کام جو مین
हाइपोथेसिस चेक करना है, डायरेक्ट इफेक्ट। ये हो गया, उसके बाद कैलकुलेट एस्टीमेट लेगा। क्यों? क्योंकि ने एरर टर्म ऐड नहीं किए हैं। जब ऐड नहीं किए हम क्या करेंगे, प्लगइन्स में अनऑब्जर्व, ठीक है। तो ये हर एक टेबल को एरर टर्म एलोकेट हो गए। इवन जो हमने यूनिक वेरिएबल ऐड किए थे वेरिएबल्स को, उस पे भी अगर आप देखें, इनको भी एरर टर्म ठीक है। अब हम क्या कर, कैलकुलेट एस्टीमेट, मैं सेव करता हूँ डायरेक्ट इफेक्ट ऑफ आईवी ऑन सेव। हम इसको रन करते हैं, मॉडल रन हो गया हमारे पास। अब मैं डायरेक्ट यहाँ आता हूँ, हम इस पे क्लिक करें, इस पे क्लिक कर ले, हर एक वेरिएबल साथ आपको शो करेगा, शो करता है। ये जो आप लोगों को आ रही है, ये जो आपको नजर आ रहा है, अब ये जो आपको नजर, व्हाट इट शोस, किसी के ध्यान में कोई सर बीटा वैल्यू, बीटा डायरेक्ट इफेक्ट चेक करते हैं तो इसमें कोरिलेशन बिल्कुल भी नहीं होती यहाँ पे। ये हमारे पास एक्चुअली बीटा की वैल्यू बीटा है, वैल्यू ठीक है, सर ठीक है, बीटा की वैल्यू है। अब बीटा की वैल्यू को मैं कहता हूँ कि मैं चेंज आ जाता है, वे अनस्टैंडर्डाइज करता हूँ तो भी मुझे वही शो करता है, थोड़ी सी कम हो जाती है, प्लस माइनस कोई चेंज नहीं आता। माइनस मतलब जो माइनस वैल्यू है वो प्लस में नहीं, और जो प्लस वैल्यू है वो माइनस में नहीं जा रहा, ठीक है। अब ये बीटा की मैं कहता हूं, अब ये शो कर रहा है, हाइपोथेसिस पे आ रहा, हाइपोथेसिस क्या शो कर रहे हैं, लीडरशिप क्वालिटी पॉजिटिवली रिलेटेड टू स्ट्रेस। ये जॉब स्ट्रेस है, ये पॉजिटिव है, पॉजिटिव पॉजिटिव, तो इसका हाइपोथेसिस 1 हो गया। उसके बाद aversive lead quality is पॉजिटिव ठीक है। hypothesis leadership is negatively related to performance, तो ये परफॉर्मेंस है, ये क्या शो कर रहा है, नेगेटिव नेगेटिव, ठीक है। अब यह है एक्सेप्ट हो रहा है, और वाइस बिहेवियर, ये क्या कर रहा है, ये इस हाइपोथेसिस में गलती हुई है मुझसे, ये मैंने इसको किया है, ये पॉजिटिव है, ये नेगेटिव है। कैसे? जाहिर अवर्सिव लीडरशिप नेगेटिव है, अवर्सिव लीडरशिप होगी तो एम्प्लाई जो फॉलो होंगे वो तो होंगे, जाहिर बात है। लीडर डेली बेसिस पे रिप्रिमेंड इंटिमिडेटिव बिहेव करेगा तो ये हाल होगा कि एम्प्लाई जो है वो फिर उस तरफ जाएंगे, ठीक है।
تو اب میں آؤٹ پٹ جاتا ہوں پراپر